جئي جهوليلال. سورڻم وجئه مشعل ياترا جو سنڌي سماج ڪيو پشپ ورشا سان سواگت ۽ ڏنن سلامي ته 1971 يڌ ۾ ڀارت جي وجئه کي 50 ورش پورا ٿيڻ جي اپلڪش ۾ سمپورڻ ڀارت ورش ۾ سورڻم وجئه مشعل 1971 ياترا نڪاري وئي. هن ئي تارتميه ۾ پورو سينڪ سنگٺن سپاهي مکياليه ڇتيسڳڙهه ۽ اوڙيشا سويريا جي سوجنيه سان بلاسپور ۾ 18 آڪٽوبر ڏينهن سومر جو هن جي ريلي يڌ سمارڪ امر جوان چونڪ، سي ايم ڊي چونڪ، ۾ صبح ڏهين وڳي پهتي. هن اوسر تي سرو سماج جا ماڻهو بلاسپور جي مهاپور، پورو منتري، ڇتيسڳڙهه وڌان سڀا جي پرتيپڪش جا نيتا، پورو سينڪ، N C C cadet, C N G, Chhattisgarh police جا جوان ۽ وڏي سنکيا ۾ نگر نواسي اپسٿت هيا. جيئن ئي وشال مشال پهتي، ڀارت ماتا جي جئڪارن سان گونجي اٿيو ماحول، جئه جوان، جئه ڪسان جا نعرا لڳايا ويا، گارڊ آف آنر ڏنو ويو، راشٽر گان ڳايو ويو، ديش ڀڳتيء جا گيت وڄڻ لڳا، پورو ماحول ديش ڀڳتيء ۾. ٿي ويو هيو. ائين پيو لڳي مانو اٽاري بارڊر تي اسان آهيون. اسان جا وير جوان جي پريڊ هلي اٿي. اهڙو سندر نظارو ڏاڍو گهٽ ڏسڻ لاء ملندو آهي. جڏهن ديش جا جوان، پوليس جا جوان، نيتا، اڀينيتا، امير غريب ۽ سرو سماج جا ماڻهو هڪ ئي جهنڊي جي نيچي کڙا هجن. اهو نظارو ڏسي ڪري دل هڪ ئي ڳالهه چوڻ لڳو ته I love you my India. ميرا ڀارت مهان، شايد اهو سڀ نظارو ڏسي ڪري ئي هن لفظن جو صحيح معني ۾ ارٿ سمجهه ۾ ايندو آهي. انيڪتا ۾ ايڪتا ئي ڀارت جي پهچان آهي. ديش ۾ ڪڏهن به پريشاني اچي، تڪليف، ڀوڪمپ، باڙهه، ڪورونا مهاماري، سوکا، هميشه ديش سان گڏ هجو ۽ ائين ئي تڪليفن ۾ رهي. ماڻهن جي سنڌي سماج بڙهي چڙهي ڪري سهائتا ڪئي، سهيوڳ ڪيو. اڄ به هن وجئه مشعال ياترا جي ڪاريڪرم ۾ سنڌي سماج پنهنجي ڀاڳيداري بڙهي چڙهي ڪري شامل ٿي ڪري ڏکائي. هن اوسر تي ڇتيسڳڙهه پرتيپڪش جا نيتا ماننيه شري ڌرم لال ڪوشڪ جي، بيلترا جا وڌايڪ رجني سنگهه، لورمي جا وڌايڪ ڌرمجيت سنگهه، بلاسپور جا پورو وڌايڪ امر اگروال، بلاسپور جا مهاپور رام شرڻ يادو، پريٽن وڪاس نگم جا اڌيڪش اٽل شريواستو، وشو هندو پريشد جا پرانتيه اپاڌيڪش ڊاڪٽر للت ماکيجا، پورو سينڪن ڀاجپا جا ضلعاڌيڪش رامديو ڪماوت، پوڄ سنڌي سينٽرل پنچائت جا اڌيڪش شري پي اين بجاج، جهوليلال منگلم سيوا سميتي جا اڌيڪش ديويداس واڌواني، ڀارتيه سنڌو سڀا جي راشٽريه مهامنتري شريمتي ونيتا ڀاوناني، نگر اڌيڪش شريمتي ڪنچن ملگهاني، پوڄ سنڌي سينٽرل پنچائت ۾ مهلائن جي اڌيڪش سدسيه ڪيرتي لالواني، هائي ٽيڪ اوڌيش پوڄ سنڌي پنچائت جي جونا بلاسپور جا اڌيڪش شام هرياني، پوڄ سنڌي سڪري پنچائت جا اڌيڪش ماکيجا، پوڄ سنڌي پنچائت. آزاد نگر جا اڌيڪش ستيش لال، پوڄ سنڌي پنچائت، برادري پنچائت اڌيڪش اميش ڀاوناني، پوڄ سنڌي سينٽرل يووا ونگ جا اڌيڪش اڀيشيڪ وڌاني، سچيو نيرج جگياسي، موهن جيسواني، ڪمل بجاج، سيوا ايڪ نئي پهل جا سنيوجڪ سترام جيٺملاني، ونود ۾ گاني راجا جيسواني، گوورڌن موٽواني، سنيل لالواني، سنيل آهوجا. آنند لالواني، ڊاڪٽر رميش ڪلواني، ونود ميگهاني، ڌنراج آهوجا، پرڪاش بهراني، هيرا سدارا، پريت پال سنگهه، گمبر راجيش سنگهه، سنجي دبي، ترلوچن سنگهه، ارورا ڊاڪٽر ڪمليش ۽ وڏي سنکيا ۾ بلاسپور جا ناگرڪ گڻ سنگهه جا سدسيه اپسٿت هيا ۽ وجئه مشال جو سواگت ڪيو ويو. گلن جي مالا چڙهائي ڪري سلامي ڏني وئي. سنچالن سشيل ڪمار شرما مشرا دوارا ڪيو ويو. جئه جهوليلال.